قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين. سبحان الله. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وبارك وسلم. حق مقربی فرشتے بھی چار ہیں اور مصطفیٰ کے پیارے خلیفے بھی چار ہیں۔ حیدر کے چار چار ہیں اور زہرا کے نام میں کیا پیارے چار حرف ہیں داور کے نام میں۔ اے چار چار حرف حسین و امام میں کیا پیارے چار حرف ہیں احمد کے نام میں۔ احمد کا اسم پاک جمیع الصفات ہے، ان چار حرف ہی میں ہماری نجات ہے۔ صدیق ہم چکا با عمر در طواف اوست، عثمان آب زمزم علی حج اکبر است۔ جے بھائی تا جوگی تھیاں تا تم چھڈ تمام، جے بھائی تا جوگی تھیاں تا تم چھڈ تمام، گولا جے گولڑن جا تنی جو تھی غلام۔ صبر جی شمشیر سا کر کینے کھے قتلام، کننگا تم جو نام لکھ جے لاہوتن میں۔ اسلام ما اطاعت خلفاء راشدین، اسلام ما اطاعت خلفاء راشدین، ایمان ما محبت آل محمد۔ اے بلبل گلان غنچه گلزار احمدي. صلوا علي محمد وآل محمد. محبت سان شوق سان درود پڙهو منهنجي محبوبن تي. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد النبي الامي وعلى آله واصحابه وبارك وسلم. نهايت واجب الاحترام معزز سامعين حضرات، خصوصاً جلسي جا منتظمين ۽ هن محفل پياري ۾ اهل بيت سادات، علماء ڪرام، خصوصاً اسان جا مشفق مهربان حضرت علامه مفتي حافظ علي اڪبر صاحب، انيس اهل سنت علامه مفتي سائين بدرالدين صاحب، سائين قبله عباسي صاحب ۽ ديگر علماء ڪرام، صاحبزاده محمد نعيم الدين صاحب ۽ منهنجي سهڻي محبوب ڪريمن جا عاشقؤ، پروانؤ، اهل بيت ۽ اصحاب جي محبت رکڻ وارؤ، آئون ناچيز، ناقص، اوهان سڄي جماعت جو سهڻي محبوب ڪريمن جي عاشقن جو شڪر گذار ممنون آهيان جو هن پياري محفل ۾ مون جهڙي ناچيز کي توهان مدعو ڪيو آ. الله تعالي مون گنهگار جي حاضري توهان عاشقن جي حاضري کي رب ڪريم پنهنجي دربار ۾ قبول فرمائي. درحقيقت هتي وڏا وڏا علماء ڪرام ايندا آهن. لاڙڪاڻي کي دعا ٿيل آهي جهڙي طرح هتي سياسي شخصيتون وڏيون ٿي گذريون آهن اهڙي طرح علماء ڪرام جي به هتي وڏي خدمات آهي. الله تعالي جي فضل و ڪرم سان وڏا وڏا مفتي هن لاڙڪاڻي شهر ۾ ٿي گذريا آهن ۽ هن کي چوڌاري علمي فيض به آهي ته روحاني فيض به آهي. ڏاڍي سبحان الله چئو ڏاڍي. اڃا به کلي چئو ڏاڍي سبحان الله. توهان کي خبر آ. ته هن طرف حضرت سائين قبله مد ظله حضرت سائين حسين شاهه جو فيض انهي جي پلٽ به لاڙڪاڻي ڏي آ ته هن طرف حضرت سائين مشوري صاحب جي فيض جي پلٽ به لاڙڪاڻي ڏي آ. الله تعالي جو فضل لاڙڪاڻي جي مٿان آهي. ۽ دعا آهي اهو فضل توهان سان هتي به هوندو قبر حشر ۾ به توهان سان اهو فيض گڏ هوندو. درحقيقت مان ناچيز ناقص کي حضرت مخدوم شهباز قلندر جي صدقي ۾ توهان پيارن ياد ڪيو آ نه ته توهان وٽ ته وڏا وڏا مقرر اچن ٿا وڏا وڏا فصيح بليغ اچن ٿا. بهرڪيف مون ناچيز کي دعا ڪيو الله تعالي مون کي حق ۽ سچ چوڻ جي توفيق عطا فرمائي ۽ اوهان اسان سڀني کي پنهنجي پاڪ ڪلام جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. سورة زمر ان جون ٻه آيتون مبارڪون توهان پياري جماعت جي خدمت ۾ عرض ڪيون اٿم. انهن جي متعلق چند ڪلما توهان جي خدمت ۾ عرض رکي ۽ مان اجازت گهرندم. مون کان بعد ۾ سٺا مقرر وڌيڪ مون کان علم ۾ فهم ۾ موجود آهن، جيڪي توهان جي خدمت ۾ وڌيڪ تفصيل سان توهان جي خدمت ۾ تقرير پيش ڪندا. انهن آيتن مبارڪن ۾ جيڪي مين توهان جي خدمت ۾ تلاوت ڪيون، ڪيڏانهن خيال ڪيو بابا. نعرہ تڪبير۔ الله جي ذات بابرڪات. هيڏانهن خيال ڪيو، هيڏانهن خيال ڪيو. انهن آيتن مبارڪن ۾ الله تعاليٰ جي ذات بابرڪات ٻن عظيم هستين جو بيان فرمايو آهي. هڪ اها ذات عظيم جنهن صدق آندو. ۽ ٻي اها ذات جنهن صدق کي سچ ۽ حق سمجهو. الله جي ذات بابرڪات فرمايو ته اولئڪ هم المتقون اهي متقي آهن، اهي صاحب تقويٰ آهن، پرهيزگار آهن. انهن جو ايڏو ته مان رب وٽ شان آ، لهم ما يشاءون عند ربهم. الله تعاليٰ فرمايو ته انهن ٻنهي هستين جو مان رب جي بارگاهه ۾ ايڏو شان، ايڏو مقام، ايڏو عزت ۽ مرتبو آ، لهم ما يشاءون عند ربهم جيڪي به مان رب کان گهرندا آهن اهو مان ڏيندو آهيان. ذلڪ جزاء المحسنين الله تعاليٰ فرمايو ته اها نيڪوڪارن جي جزا ۽ اجر آ. هاڻي اها آيت مبارڪ جي آ لفظي معنيٰ. الله تعاليٰ فرمايو ته انهن عظيم هستين جو ايڏو مرتبو شان آ ٻنهي هستين جو، جو جيڪي مان رب کان گهرندا آهن اهو مان رب انهن کي ڏيندو آهيان. ڏاڍي چئو انهن کي ڇا؟ لهم ما يشاءون عند ربهم. جيڪي مان رب کان گهرندا آهن، اهو مان رب انهن کي ڏيندو آهيان، ڇا جي ڪري رب وٽ ته هر شيء آهي ئي موجود. الله تبارڪ و تعاليٰ جي پاڪ ڪلام جي لفظن تي غور ڪيون ۽ سوچون سمجهون ته اهي ڪهڙيون عظيم هستيون آهن، جيڪي رب کان گهرندا آهن، اهو رب فرمائي ٿو، منهنجو وعدو آهي مان انهن کي ڏيندو آهيان. ذلک جزاء المحسنين الله فرمائي ٿو اهو نيڪوڪارن جي جزا ۽ اجر آهي. اها آهي آيت مبارڪ جي لفظي معنيٰ. ان آيت مبارڪ جي متعلق مفسرين ڪرام لکيو، والذي جاء بالصدق اها ذات جنهن صدق آندو. مفسرين ڪرامن جو رايو آ. جنهن صدق آندو اها جبريل امين جي ذات آ، جنهن الله تبارڪ و تعاليٰ جي دربار اقدس مان صدق کي کنيو پئي آيو، الله جي دربار اقدس مان حق کي کنيو پئي آيو ۽ وصدق به مان مراد آهي محبوبن ڪريمن جي ذات. هڪڙن مفسرين ڪرامن جو اهو رايو. ته والذي جاء بالصدق ان مان مراد آ جبريل امين جنهن الله جي دربار اقدس مان صدق کي آندو، محبوبن ڪريمن جي دربار اقدس ۾ کنيو پيو آيو جبريل حق کي سچ کي ۽ وصدق به محبوب ڪريم الله تبارڪ و تعاليٰ جي حڪمن جي تصديق پيو ڪري الله تعاليٰ جي حڪمن کي سچ پيو سمجهي. ان مان جبريل امين مراد آ ته محبوب ڪريم مراد آ. سبحان الله. اڃا به ڏاڍي سبحان الله سبحان. ۽ ٻين علمائن جو ڪرامن جو رايو آ، روايتون آن ته والذي جاء بالصدق مان مراد آ ڪلمو شريف. وصدق به مراد ان مان جن به ڪلمو ڀريو آ مسلمان مراد آهي جيڪي به مسلمان آهن الله تبارڪ و تعالي انهن جي لاء فرمايو آ لهم ما يشاءون عند ربهم ان ۾ سڀئي مسلمان اچي ويا ٽئين نمبر ۾ علماء ڪرامن جي اها روايت آ ته والذي جاء بالصدق مان مراد آ قرآن ڪريم. سبحان الله. ڇا مراد آ بابا؟ ڏاڍي ڏاڍي چل. ۽ وصدق به مان مراد آهي جن به الله تعالي جي ڪلام پاڪ کي سچ سمجهو. اهي مؤمن جيڪي به قرآن ڪريم کي حق جو ڪتاب سمجهن ٿا، الله تبارڪ و تعالي جي ذات بابرڪات انهن جي لاء فرمايو، لهم ما يشاءون عند ربهم. بهرڪيف علماء ڪرام جون مختلف روايتون آهن، هڪڙا چون ٿا والذي جاء بالصدق مان مراد جبريل آ، وصدق به مان مراد محبوبن ڪريمن جي ذات آ، هڪڙن علماء ڪرامن فرمايو والذي جاء بالصدق مان مراد ڪلمو شريف آ، وصدق به جن به ڪلمو ڀريو آ، الله تبارڪ و تعالي ان جي لاء فرمائي ٿو لهم ما يشاءون عند ربهم هڪڙن علماء ڪرامن جي روايتون آهن والذي جاء بالصدق مان مراد قرآن ڪريم آ ۽ وصدق به جيڪو قرآن ڪريم کي حق ٿو سمجهي ان ۾ مؤمن سڀ اچي ويا ليڪن تفسير روح المعاني ۽ تفسير جلالين ان جي حاشيي ۾. تفسير جلالين ان جي حاشيي ۾ علامه امام زجاج جيڪو نحو جو امام آ اهو روايت ڪري ٿو سهڻي علي حيدر ڪرار مشڪل ڪشا جي روايت. ابا جنهن وقت ۾ سهڻي علي جي روايت آئي ته پوء ٻيون روايتون سڀ اسان کي ڇڏڻيون پونديون ابا آهي نه؟ ڏاڍي ڏاڍي چئو ڇا جي ڪري؟ علي علي آ. علي بمعنيٰ بلند. علي جي معنيٰ ڇا؟ علي بمعنيٰ بلند. اهو علي جنهن جي بچپن بلند هجي، اهو علي جنهن جي ولادت بلند هجي، اهو علي جنهن جو علم بلند هجي، اهو علي جنهن جي ولايت بلند هجي، اهو علي جنهن جي سخاوت بلند هجي، اهو علي جنهن جي شجاعت بلند هجي، اهو علي جنهن جي نگاهه بلند هجي، اهو علي جنهن جو گهراڻو بلند هجي. اسان سنت جماعت جو عقيدو ڇاهي؟ ماڻهو چوندا آهن ته سني شير خدا جو شان نه ٿا مڃين، ليڪن اسان جو عقيدو آ علي ولي ڪي پسيني سي ڦول بنتي هين، علي ولي ڪي پسيني سي ڦول بنتي هين، اسي ڪي نقش قدم سي اصول بنتي هين. نهين معلوم تجهي اي دشمنان حيدر ڪي ڪعبي مين جس ڪي سواري رسول بنتي هين. حيدر ڪرار وڏو شان وارو آ، وڏو مان وارو آ، وڏي مرتبي وارو آ. بصد تلاش نه ڪجھ وسعت نظر سي ملا، نشان منزل مقصود راهبر سي ملا، خدا ملي تو مجھي خانه نبي سي ملي، پر نبي ڪو ڍونڍا تو مجھ ڪو علي ڪي گھر سي ملا. حضرت علي جو وڏو مقام آ، ايڏو شان آ، مشڪوة شريف جي هڪ حديث مون کي ياد اچي وئي آ، الله جي محبوبن ڪريمن جي ذات اقدس هڪڙي جنگ تي حضرت علي سائين کي موڪليو آ ۽ حضرت علي سائين ان جنگ ڏي ويو آ، الله جي محبوبن ڪريمن کي ڏٺئون، الله جو محبوب ڪريم دعا گهري رهيو آ ۽ اهي الفاظ الله جو محبوب چئي رهيو آ، اي منهنجا مولا سائين مون علي کي جنگ تي موڪليو آ، مان محمد ڪريم کي تيستائين پاڻ ڏي نه گهرائجانء، دنيا ائين چاهيندي آ ته اسان جو وصال ٿئي ته محبوب ڪريم کي ڏسي پوء اسان وصال ڪيون، ليڪن مان محبوب دعا گهران ٿو ته تيستائين مان محبوب کي پاڻ ڏي نه گهرائجانء جيستائين منهنجو علي موٽي اچي، مان محبوب کي گهرائين ته مان علي جو ديدار ڪري پوء تنهنجي دربار ڏي اچان. حيدر ڪرار اهو آ. الله تبارڪ و تعاليٰ جا ٻانهو حضرت شير خدا جي روايت ملي ٿي. حضرت علامه امام زجاج جيڪو نحو جو امام ٿي گذريو آ، تفسير جلالين ان آيت مبارڪ جي حاشي ۾ لکي ٿو، حضرت علي سائين ڪرم الله وجهه جي روايت عجيب آ، درود محبت سان پڙهو مان عرض ڪيان. سهڻي علي سائين جي روايت ملي ٿي. والذي جاء بالصدق ان مان مراد جبريل ناهي. ابا ڪير ٿو فرمائي سهڻو علي. ابا ڪير ٿو فرمائي سهڻو. ڪهڙو علي؟ جنهن جي لاء مهر علي سائين فرمايو، مهر علي هي حب نبي اور حب نبي هي مهر علي. مهر علي هي حب نبي اور حب نبي هي مهر علي. لحمک لحمي جسمک جسمي فرق نهين ما بين پيا. او حضرت علي سائين شير خدا فرمائي ٿو، ابا حضرت علي سائين جي روايت به بلند آ ته گهراڻو به بلند آ، حضرت علي سائين جو چهرو به بلند آ، الله تبارڪ و تعالي جي محبوبن ڪريمن جو فرمان آ، النظر الي وجه علي، الله جي محبوبن ڪريمن فرمايو ته علي سائين جي چهري ڏي ڏسڻ به عبادت آ. اهو شير خدا ٿو روايت فرمائي. ته والذي جاء بالصدق ان مان جبريل امين مراد ناهي، ان مان ڪلمو شريف مراد ناهي، ان مان قرآن شريف مراد ناهي، ڇا مراد آ الله جو شير ۽ سنن جماعت جي اکين جو ٺار حضرت علي شير خدا سڀني صحابن جو پيارو ٿو فرمائي. سڀني صحابن جو ڏاڍي ڏا سڀني صحابن جو علي صديق اڪبر the هين پياري سڀئي جو سبحان الله علي فاروق اعظم ڪي دلاري علي عثمان ڪي آنکون ڪي تاري علي ڪي هم علي بيشڪ هماري. هو حضرت شير خدا رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته والذي جاء بالصدق جيڪي لفظ آهن اها ذات جنهن صدق آندو جبريل امين ان مان مراد ناهي. ان مان ڪلمو شريف مراد ناهي، قرآن شريف مراد ناهي، والذي جاء بالصدق ان مان مراد آ ته محبوبن ڪريمن جي ذات آ. ابا ڪير ذات آ؟ حضور پاڪ جي ذات جيڪو سراپا صدق آ، برابر جبريل امين به صدق ٿي سگهي ٿو، ڪلمو به صدق آ، قرآن ڪريم به صدق آ، ليڪن اگر جبريل امين اچي ٿو ته محبوبن ڪريمن جي صدقي اچي ٿو، اگر ڪلمو مليو آ ته محبوبن ڪريمن جي صدقي مليو آ، اگر قرآن ڪريم مليو آ ته محبوبن ڪريمن جي صدقي مليو آ، حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم جي ذات بابرڪات سراپا صدق آ، اهو الله جو محبوب ڪريم آ، جيڪڏهن غار حرا ڏي آ ته جبريل امين جي پرواز جو رخ غار حرا ڏي آ، اگر الله جو محبوب غار حرا کي ڇڏي مڪي معظم ڏي اچي ٿو ته جبريل جي پرواز مڪي ڏي آ، قرآن ڪريم جو نزول مڪي ڏي آ، اگر الله جو محبوب مڪي معظم کي ڇڏي مديني ڏي رخ ڪري ٿو ته جبريل جو پرواز مديني ڏي، قرآن ڪريم جو نزول مديني ڏي آ. ابا توهان قرآن ڪريم پڙهندا هوندؤ، سورتن جي منڍ ۾ لکيو پيو آ هٰذه مڪية، ڪن سورتن جي منڍ ۾ لکيو پيو آ هٰذه مدنية، ڇا جي ڪري هي سورتون مڪي ٿيون مدني ٿيون؟ ان ڪري الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات جبريل امين کي فرمايو، اي جبريل هي موسيٰ عليه السلام ناهي جو هن کي طور سينا تي گهرايو وڃي، هن جي لاء ڪو شرط مقرر ڪيو وڃي، اي جبريل امين ياد رک منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات جٿي به هجي اگر غار حرا ڏي آ ته تون پنهنجي پرواز هيڏانهن ڪر، تنهنجو ايئرپورٽ جيڪو آ غار حرا ڏي آ، اگر محبوب ڪريم مڪي ڏي اچي ته ائين نه ته تون اتي غار حرا ڏي وڃي، جيڏانهن محبوبن ڪريمن جو رخ آ ته تون پرواز جو رخ به اوڏانهن ڪر، قرآن ڪريم جو نزول به اوڏانهن ته منهنجي رحمت جي پلٽ به اوڏانهن هجي. جيڏانهن محبوب آ اوڏانهن جبريل جو پنڌ. خدا ني جب ازل ۾ نعمتين تقسيم فرمائي تو لکي جبريل ڪي تقدير ۾ خدمت محمد ڪي. حضرت شير خدا. رضي الله تعالٰي عنه فرمايو، والذي جاء بالصدق ان مان مراد آهي ته الله جو محبوب آ، ڇا جي ڪري محبوب ڪريم نه اچي ها ته جبريل نه اچي ها، الله جو محبوب ڪريم نه اچي ها ته ڪلمو نه ملي ها، الله جو محبوب ڪريم نه اچي ها ته قرآن نه ملي ها، اهو سڀ ونڊ آ ته منهنجي محبوبن ڪريمن جو ونڊ آ، تنهن ڪري والذي جاء بالصدق ان مان مراد آهي ته محبوبن ڪريمن جي ذات آ. وصدق به ۽ جنهن ان کي سچ سمجهو. هاڻي ٻيو پهلو آيت جو سمجهو ٿا بابا. وصدق به ۽ جنهن ان کي سچ سمجهو. تفسير جلالين جي حاشي ۾ حضرت علي شير خدا جي روايت پڙهو. علماء ڪرام موجود آهن. سنت جماعت جي علمائن کي الله تبارڪ و تعالي شل دراز عمر فرمائي. حضرت علي سائين شير خدا فرمايو وصدق به ان مان مراد ڇا آهي سيدنا صديق اڪبر. حضرت علي سائين ڇا ٿو فرمائي ته وصدق به مان مراد آ ته سيدنا صديق اڪبر آ، برابر ٻين مؤمنن به حضور پاڪ کي سچ سمجهو آ، برابر حجازين، برابر عربين عجمين، سڀني محبوبن ڪريمن کي سچو سمجهو آ، مگر سڀني کان اول ۾ اول ڪلمو پڙهيو آ ته سيدنا صديق اڪبر پڙهيو آ، اول ۾ اول محبوبن ڪريمن کي رسول ڪري مڃيو آ ته صديق اڪبر ڪري مڃيو آ، اول ۾ اول قرآن ڪريم سکيو آ ته صديق اڪبر سکيو آ، اول ۾ اول سڀ ڪجهه قربان ڪيو آ ته سيدنا صديق اڪبر ڪيو آ، وصدق بما مراد حضرت سيدنا صديق اڪبر فرمايو ته سيدنا صديق اڪبر آ. اعليٰ حضرت مجدد دين ملت ان ڪري فرمايو آ، اصدق الصادقين سيد المتقين. اڃا به ڏاڍي سبحان الله ڏاڍي. جيڏي جماعت آهيو ايڏو آواز نه ٿو اچي. سهڻي محبوب ڪريمن جا عاشقؤ اسان سڀني جا غلامي ڏيڻ وارؤ حق جو مذهب آ. اسان سيدنا صديق اڪبر جي صداقت کي مڃون، حضرت فاروق اعظم جي عدالت کي اسان مڃون، حضرت عثمان جي سخاوت کي اسان مڃون سنت جماعت وارا، حضرت علي سائين جي شجاعت کي سنت جماعت وارا مڃڻ وارا، حضرت امام حسين جي شهادت کي اسان مڃڻ وارا، امام اعظم جي فقاهت کي اسان مڃڻ وارا، غوث اعظم جي عنايت کي اسان مڃڻ وارا. اسان جو عقيدو آ، جنهون پنجتن نال پيار نهين. هوندي ڪلمي تي اعتبار نهين. اسان جو عقيدو آ، اسان سڀني جي غلامي ڏيڻ وارا، سڀني جي محبت اسان جي سيني ۾، قيامت جو منظر ٿيندو ته سڀني جي طرف کان اسان کي جنت جا سرٽيفڪيٽ ملندا، ٻين جي مٿان ڪنهن جي مٿان ڪهڙا ڪيس لڳل هوندا، ڪنهن جي مٿان ولين جي گستاخي جا ڪيس، ڪنهن جي مٿان صحابه ڪرام جا ڪيس، اسان محبوبن ڪريمن جا به غلام ته محبوبن جي غلامن جا به غلام. اسان جو عقيدو آ جنون پنجتن نال پيار نهين هوندي ڪلمي تي اعتبار نهين. وري به ٺري ويو ڏاڍي ڏاڍي سبحان الله کلي چئو سبحان الله. جنون پنجتن نال پيار نهين. هوندي ڪلمي تي اعتبار نهين جهڙا چون ياران دا يار نهين وو بي جنت دا حقدار نهين لک نفل نمازان پڙھ ڀانوين لک لما سجدي ڪر ڀانوين جي آل رسول دا دشمن هين. تيرا بيڙا هو نا پار نهين. نعرہ رسالت نعرہ تحقيق. ڇا جي ڪري منهنجي محبوبن ڪريمن جا اهل بيت جگر جا ٽڪر آهن ته اصحاب وري فيض جا ٽڪر آهن. ابا سڀ ڪنهن ابوبڪر جا اسان غلام ناهيون، ليڪن ان ابوبڪر جا غلام آهيون جيڪو محبوبن ڪريمن جو غلام آ، جنهن جي لاء سرڪار فرمايو، انت صاحبي في الغار وصاحبي علي الحوض. ابوبڪر کوڙ لاڙڪاڻي ۾ آهن، عمر کوڙ لاڙڪاڻي ۾ آهن، ليڪن جنهن ڪنهن عمر کي اسان چانهه جي به صلاح نه ڪيون، انهي عمر جي اسان غلامي ڏيندا آهيون، جنهن جي لاء سرڪار فرمايو، لو ڪان نبي بعدي لڪان عمر بن الخطاب، اسان کي ڏسڻو محبوبن ڪريم جي زبان مبارڪ آ، محبوب ڪريم جنهن کي رنگ لائي اسان ان جا غلام، هي ته مصطفيٰ جا غلام، ليڪن حضور پاڪ صلّي الله عليه واٰله وسلّم حجر اسود پٿر آ، ان کي مصطفيٰ جا چپ لڳا آهن، اسان ڌڪبا آهون، ڦٽبا آهون، ليڪن حجر اسود کي چمندا آهون، ان ڪري چمندا آهونس ته مسقيا هي تم ڪو لبها اي رسول پاڪ ني، مسقيا هي تم ڪو لبها اي رسول پاڪ ني، مسقيا هي تم ڪو لبها اي رسول پاڪ ني، تو بوسه گاهي مومنا اب ڪعبي ڪا پٿر بن گيا. اي حجر اسود! ماڻهو زخمي ٿين ٿا، ماڻهو ڦٽجن ٿا، آهين برابر پٿر، ليڪن تنهنجي مٿان محبوبن ڪريمن جا چپ لڳا آهن، دنيا جا قلندر غوث نه ڪري توکي چمن ٿا، ڏسن ٿا ته منهنجي محبوب توکي چميو آ. منهنجا سهڻا! اسان کي ڏسڻو منهنجي محبوبن ڪريمن کي آ، حضور پاڪ جنهن کي چمڪائي، اسان سن جماعت وارا محبوبن ڪريمن جا غلام آهون، جهڙا مصطفيٰ جو رخ آ، اسان ان گهٽي جي ٻوهاري جيڪا ڌوڙ آ اکين ۾ وجهندا آهيون. ته منهنجا ادا عرض ڪيم پئي. الله تبارڪ و تعالي جي محبوب ڪريم حضرت شير خدا فرمايو، وصدق به مان مراد آهي حضرت سيدنا صديق اڪبر برابر عربين عجمين ڪلمو ڀريو مگر سڀني کان اول ۾ اول ڪلمو پڙهيو ته صديق اڪبر پڙهيو اعليٰ حضرت به چيو اصدق الصادقين. سيد المتقين ثاني اثنين هجرت لا مصطفيٰ جان رحمت شمع بزم هدايت حضرت شير خدا. مشڪل ڪشا، سڀئي چئو مشڪل. اسان شير خدا کي مشڪل ڪشا مڃون ٿا. علي وارث محمد the چمن دا، علي تارا نبي the انجمن دا، علي گل چار ۾ هي اس پي هو يا يه گل دستا مڪمل پنج تن دا. حضرت علي سائين ڪرم الله وجهه جي روايت ملي ته والذي جاء بالصدق مان مراد آ الله جو محبوب ڪريم جنهن جي صدقي ته ڪلمو مليو جنهن جي صدقي ته قرآن مليو جنهن جي صدقي ته جبريل امين آيو پي ته والذي جاء بالصدق محبوب ڪريم سراپا صدق آ وصدق به مان مراد سيدنا صديق اڪبر آ جي اول ۾ اول ايمان آ تو اول ۾ اول سڀ ڪجهه مصطفيٰ جي مٿان قربان ڪري ڏيکاري. ابا هڪڙو با مثال ڏيان هيڏانهن خيال ڪيو ابا محبت جي سڀ ڪو دعويٰ ڪري ٿو ابا توهان اسان جي به دعويٰ آهي نه سائين ڳالهايو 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 ڏاڍي ڳالهايو اسان جي به دعويٰ آهي ته محبوب ڪريم جا غلام آهيون. ۽ محبوبن ڪريمن جي غلامي وڏو اعزاز آ. حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم جي غلامي جي دعويٰ ڪرڻ آسان ڳالهه آ، ليڪن محبوبن ڪريم جي محبت ۾ سڀ ڪجهه قربان ڪيو ته سيدنا صديق اڪبر ڪيو. حضرت بي بي زليخا او سائين هيڏانهن. مان ٻڌندو هوم ته لاڙڪاڻي جا ماڻهو ڏاڍا تقرير جا شوقين آهن، مگر ايترو شوق ذوق ناهي جيترو ٻڌندا آهيو. الله تعالي توهان کي اها حاضري نصيب فرمائي آ. خدا جي ذات جو قسم آ توهان هليا آهيو الله تعالي فرشتن جون ڊيوٽيون لڳايون ته وڃو انهن جي توهان ڊيوٽي ڏيو جيڪي منهنجي محبوبن ڪريمن جي نورانيت کي بيان ڪن ٿا نوراني فرشتو توهان جي ڊيوٽي لڳي آ فسيروا في جانب الارض فاذا رايتم تالي القرآن فاڪتبوه اسمه و اسم ابيه اڙي انهن جا نالا فرشتؤ وڃو لکي اچو ته انهن کي ته بخشان انهن جي امڙ ابي کي به بخشان. توهان ائين نه سمجهو سياسي جلسو ٿئي ٿو ته اتي ورڪرن جون ڊيوٽيون لڳنديون هن، گورنمينٽ جو جلسو ٿيندو آ، انتظاميه بندوبست ڪندي آ، جتي خدا جي قرآن جي تلاوت ٿيندي آ، جلسو ڪندا آهن، اتي سائين بدرالدين صاحب ته پنهنجو ڪم پورو ڪيو، سائين عباسي صاحب پنهنجو ڪم پورو ڪيو، علامه مفتي سائين علي اڪبر صاحب پنهنجو ڪم پورو ڪيو، ليڪن خدا تبارڪ و تعاليٰ به پاڻ انتظام ڪندو آ، الله تبارڪ و تعاليٰ جي محبوبن ڪريمن فرمايو، جتي ديني جلسو ٿيندو آ، مجتمع قوم في بيوت من بيت الله يتلون ڪتاب الله ويتدارسونه الا نزلت عليهم السڪينه وغشيتهم الرحمه وحفتهم الملائڪه خدا فرمائيندو آ، سڀ ڪو پنهنجي پنهنجي جلسي کي ڪامياب ڪندو آ، جڏهن منهنجي محبوب ڪريم جو جلسو آ ته ان جي لاء فرشتو توهان جون ڊيوٽيون لڳن ٿيون، ان جلسي کي مان رب پاڻ ڪامياب ٿو ڪيان. توهان جي اسان جي ڊيوٽي لڳي آ. توهان اسان جي جيڪا حاضري ٿي آ، توهان جو ڪمال ناهي، ليڪن الله جو ڪرم توهان جي مٿان ٿيو آ. ابا ڇا آهي؟ توهان ڏٺو هوندو مسجد جي دروازي تي ڪيترا ماڻهو بيٺا هوندا آهن، ادا هل اچان ٿو. مسجد جي دروازي وارو اندر نه ايندو آ، پري کان ڪيترا ماڻهو ڊڪندا آهن، ادا فرض جو ٽائيم ٿيو آ، جماعت جو ٽائيم ٿيو آ، پري وارو ڊڪندو اچي ٿو، دروازي وارو اندر نه ٿو اچي ٿو. هي رب جي گهر آ، ميري طلب ڀي تمهاري ڪرم ڪا صدقه هي. جنهن کي رب گهري، جنهن کي رب، جنهن کي رب، الله فرمائي ما اصابک من حسنة فمن الله، اي دنيا ۾ نيڪي ڪرڻ وارا، اي منهنجي محبوب ڪريم جي مجلس ۾ اچڻ وارا، ائين نه سمجهه ته منهنجو ڪمال آ، نه منهنجي رب جي گهر نه ٿئي ها ته تون انهي محفل ۾ اچي نه سگهين ها، ما اصابک من حسنة فمن الله، اهو مان رب جو ڪرم ٿي جو توکي محبوب ڪريم جي محفل مون نصيب ڪئي. ان ڪري ڪنهن شاعر چيو آهي، ميري طلب ڀي تمهاري ڪرم ڪا صدقه هي. ميري طلب ڀي تمهاري ڪرم ڪا صدقه هي يه قدم اٺتي نهين هي اٺائي جاتي هين هر سر ڪي مقدر مين ڪهان دولت سجده هر سجدي ڪي قسمت مين ڪهان ڪوء محمد. توهان ڏٺو هوندو شاهوڪار جيڪو آ سو سنڀرندا آهن، هن سال اسان حج تي وينداسون، هن سال اسان حرمين وينداسون، شاهوڪار نه وڃي سگهندو آ، غريب اتي حاضري ڏئي موٽندو آ، اي الله جي گهر آ، دروازي وارو اندر نه ٿو اچي، پري وارو ڊوڙندو اچي الله جي دربار ۾ سجدو ڏئي ٿو، هي رب جي گهر آ، هر سر ڪي مقدر ۾ ڪهان دولت سجده، هر سجدي ڪي قسمت ۾ ڪهان ڪوء محمد. چل پڙتا هون اعظم دل مشتاق ڪو لي ڪر آتي هي جدھر سي مجھي خوشبوء محمد. ابا سڀ ڪو پنهنجي پنهنجي محفل کي پسند ڪندو آ، الله جي محبوبن ڪريمن جا عاشق مصطفيٰ جي محفل کي پسند ڪندا آهن، پري کان ويجها اچندا آهن، الله فرمائي ٿو تنهنجو ڪمال ناهي مان رب جي رحمت جي گهر آ جنهن کي گهرندو آ اهي نعمتون ڏيندو آهيان. منهنجا سهڻا ابا محبت جي دعويٰ سڀ ڪو ڪري ٿو. ابا توهان پڙهيا لکيا حضرات هو، استاد علماء وڏا وڏا ويٺا آهن. حضرت بي بي زليخا فارسي جي نقطي نگاهه کان زليخا چئبو آهي، عربي جي گرامر مطابق زليخا چئبو. حضرت بي بي زليخا توهان ٻڌي هوندي، حضرت يوسف عليه السلام جي عاشق هئي. ابا ٻڌي اٿو يا نه؟ ڳالهايو. چوندي. صبح سان حضرت يوسف عليه السلام جيستائين تو سهڻي کي نٿي ڏسان ڪجهه به نٿو وڻي. سڀ ڪجهه حضرت يوسف عليه السلام جي مٿان بي بي زليخا قربان ڪرڻ لاء تيار هئي. حضرت يوسف عليه السلام جي مٿان جان، مال سڀ ڪجهه قربان ڪرڻ جي دعويٰ ڪندي. الله تبارڪ و تعاليٰ جا ٻانهو! صرف مان توهان کي مثال جو عرض ٿو ڪيان، منهنجو موضوع سيدنا صديق اڪبر آ، توهان جي ذهن نشين لاء مان هڪڙو عرض ڪيان، حضرت بي بي زليخا هڪڙي وقت ۾ حضرت يوسف عليه السلام کي پاڻ جي طرف راغب ڪيو، حضرت بي بي زليخا کي تفسير نعيم ۾. علامه مفتي احمد يار خان آندو آ، حضرت سيدنا يوسف عليه السلام کي هڪ دفعي پنهنجي طرف راغب ڪرڻ لاء پنهنجي بنگلي ۾ پنهنجي محلات ۾ ستن ڪوٺين مان اندر وٺي هڪڙي خاص ڪمري ۾ ويهاري ٿي. ابا ڏاڏي ته چئو سبحان الله. توهان کي سائين حافظ علي اڪبر پاڻهي چمڪائيندو. مان ته قلندر جو فقير هان توهان سان چپڙي ڪريان ته ڪيان ٿو مگر اهو جوان ايندو پوء پاڻهي خبر پوندي. ماڻهن ته ائين چيو ته سنه جماعت ۾ ڀينگ ٿي وئي علامه بلبل احمد سنڌ ويو هليو مگر الله تبارڪ و تعالي جي ذات بابرڪات وري به پنهنجي مهرباني ڪري نائب بلبل سنڌ ڏنو. الله تبارڪ و تعالي جا ٻانهڙو سنه جماعت جي مٿان الله جو وڏو ڪرم آ. اسان سڀني جي غلامي ٿا ڏيون نه سائين. ميري قسمت ڪي غوث جلي مل گئي. اور ان ڪي نسبت سي مولا علي مل گئي. ميري قسمت ڪي غوث جلي مل گئي. ان ڪي نسبت سي مولا علي مل گئي. در پي جو بي گئي ان ڪا دامن ڀري. در پي جو بي گئي ان ڪا دامن ڀري. جس ني بي ڇو ليي اولياء ڪي قدم. ڀر دو ڀر دو غلامون ڪي جھولي شاھ. ڪر دو ڪر دو فقيرون پي نظر عطا. ڇوڙ ڪر آستا غوث اعظم جهان. جائي ڪس در پي تيري گدا ڪي قدم. سهڻا محبوب ڪريمن جا عاشقؤ! حضرت غوث اعظم جو به ٿورڙو واقعو توهان جي خدمت ۾ عرض رکبم، جيڪڏهن موقعو مليو ته عرض اهو پئي ڪم حضرت بي بي زليخا حضرت يوسف عليه السلام جي مٿان عاشق هئي، چوندي ته سڀ ڪجهه مان قربان ڪرڻ لاء تيار آهيان. حضرت يوسف سهڻي کي ابا حضرت دنيا سڄي چوندي آ ته سهڻو يوسف حسين آ. ليڪن منهنجي سهڻي محبوبن ڪريمن فرمايو ته معراج جي رات يوسف عليه السلام مون سان ملاقات لاء هلي آيو، مان يوسف عليه السلام کي ڏسو، اوتي شطر الحسن، ان غريب کي ته حسن جو ذرڙو مليو آ. اوتي شطر الحسن، ۽ يوسف کي ته دنيا سڄي چوندي آ سهڻو آ، مگر محبوب ڪريم نگاهه ڪئي سائين فرمايو اوتي شطر الحسن، يوسف عليه السلام کي ته حسن جو ڪو ذرڙو مليو آ. جمال حسن يوسف پر فقط عاشق زليخا ٿي آقا تمهاري روح روشن پر فدا ساري خدائي ٿي. سهڻي يوسف عليه السلام جي حسن ۾ سهڻي منهنجي تنهنجي آقا جي حسن ۾ اهو فرق آ. سهڻي يوسف عليه السلام کي روبرو ڏسي ڪري عورتن هٿ ڪپيا، روبرو يوسف عليه السلام کي ڏسي عورتون مست ٿي پيون، منهنجي محبوبن ڪريمن اڻ ڏٺي دنيا مست لڳي پئي آ. عرض پئي ڪيم حضرت بي بي زليخا. مخصوص ڪمري ۾ هڪڙي ۾ حضرت يوسف عليه السلام کي ويهاري ٿي، الله تعاليٰ جو قرآن ڪريم شاهد آ، بسم الله الرحمٰن الرحيم وقالت هيت لک. حضرت بي بي زليخا حضرت يوسف عليه السلام کي پاڻ ڏي راغب ڪري ٿي، هيڏانهن عورت آ ويجهو آ. ابا سوچو! جواني حضرت يوسف عليه السلام جي لڳي پئي آ، بادشاهي محلات لڳو پيو آ، اڪيلائي تنها لڳي پئي آ، اي نبين کي پاڻ جهڙا سمجهڻ وارؤ، توهان انصاف توهان پاڻ ڪيو، اهڙو وقت توهان جي مٿان اچي ته بچڻ محال آ، ليڪن الله جو نبي ان تنهائي ۾ جواني جو عالم لڳو پيو آ، بادشاهي محلات لڳي پئي آ، تنهائي لڳي پئي آ، الله جو نبي ڇا ٿو جواب ڏي، قال معاذ الله. اڃا به ڏاڍي چئو سبحان الله. حضرت يوسف عليه السلام بي بي زليخا کي جواب ڏئي ٿو. تون برابر سڏين پي ليڪن ڳالهيون ٻه آهن، هڪ ته مان پنهنجي پنهل رب کان ڊڄان ٿو. قرآن ڪريم. قال معاذ الله، هڪ ته مان پنهنجي پنهل رب کان، ٻي ڳالهه انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمون. حضرت يوسف عليه السلام جواب ڏئي ٿو، هڪڙي ڳالهه اها آهي ته مان پنهنجي پنهن رب کان ڊڄان ٿو، ٻي ڳالهه اها آهي ته جيڪو منهنجو مالڪ آ، جيڪو تنهنجو گهر وارو آ، عزيز مصر بادشاهه آ، ان مون کي سهڻي نموني سان گهر ۾ رکيو آ ۽ ان منهنجي ميزباني سٺي ڏني آ ۽ مهمان جو ڪم اهو ناهي ته ميزبان سان جيڪو آ سو گستاخي ڪري، ان ۾ خيانت ڪري. الله جو نبي جواب ڏئي ٿو، انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمون. ڪمال اهو آ الله تبارڪ و تعالي بي بي زليخا واري گفتگو، حضرت يوسف عليه السلام وارو جواب الله تبارڪ و تعالي سهڻي محبوب ڪريم کي ٻڌارائي ٿو، اي منهنجا محبوب ڪريم! وقت گهڻو ته برابر گذري ويو آ، مگر مان رب تو مصطفيٰ کان ڪا ڳالهه ڳجهي رکائين نه ٿو، سڀ واقعا توکي ٻڌايان ٿو، آدم عليه السلام کان عيسيٰ تائين سڀ نبين جا بيان، ليڪن نبين جي اڪيلائي وارا بيان اهي ته سڀ ٻڌارايان ٿو، ليڪن پڇاڙي ۾ مان رب ڪريم جيڪو غيب آهيان سو مان پنهنجو حسن به تو محبوب کي ڏيکاريان ٿو. الله تعاليٰ منهنجي محبوب ڪريم تنهنجي منهنجي راڻي کان ڪا ڳالهه رکي ئي ڪانهي. حضرت يوسف واريون اڪيلائي واريون ڳالهيون الله تعاليٰ منهنجي تنهنجي راڻي کي ٻڌائي ٿو. بهرڪيف الله جو نبي الله جي خوف کان ڀڄي ٿو. علماء ڪرام ويٺا آهو، منهنجو موضوع ٻيو آهي، صرف مقصد لاء سمجهو. الله تبارڪ و تعاليٰ جو نبي الله جي خوف کان ڀڄي ٿو. ستن ڪوٺين ۾ علماء ڪرام ويٺا آهن، انهن ڪوٺين کي حضرت بي بي زليخا تالا ڏيندي ٿي اچي. الله جو نبي ڀڄي ٿو. واستبق الباب وقدت قميصه من دبر والف يا سيدها لدي الباب. حضرت يوسف عليه السلام بي بي زليخا دروازي جي طرف وڃن ٿا، ان دروازي جي قريب پهچن ٿا، حضرت بي بي زليخا قميص کي پٺيان پهچي وئي، ان کي ڇڪي ٿي، واستبق الباب وقدت قميصه من دبر والف يا سيدها. غور ڪيو، الف يا تثنيھ جو صيغو آ، علماء ڪرام ويٺا آهن ۽ ٻنهي لڌئون، ڇا لڌئون؟ سيد ها، سردار، ها جو ضمير مؤنث لاء هوندو، الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو، عزيز مصر برابر سردار آ، بادشاهه آ، ليڪن اتي الله تعاليٰ جيڪو آ مؤنث جو صيغو فرمائي ٿو، برابر بادشاهه آ، برابر سردار آ، ليڪن سيد ها، جيڪڏهن بادشاهه آ ته زليخا جو آ، سردار آ ته زليخا جو آ، هما ربن فرمايو، الله فرمايو ته منهنجو نبي ڪنهن جو غلام ٿيندو ئي ناهي. وڏو نڪتو آ سمجهه وارن، خدا تعاليٰ صلي توهان کي اسان کي سمجهه ڏي. هتي تثنيه جو صيغو آ، الف يا. الف يا ٻنهي لڌو سيد ها سردار انهي جي کي الله فرمائي ٿو سردار عزيز مصر ته زليخا جو آ بادشاهه وا ته انهي جي لاء منهنجو نبي جيڪو آ خود بادشاهه وا خود سردار آ بهر ڪيف جنهن وقت ۾ سردار کي ڏٺئون سردار جيڪو هنن کي ڏٺو ته سردار ٻنهي کي ڏٺو ته ٻئي ڊوڙندا پيا اچن ڇا ماجرا آهي حضرت بي بي زليخا ڏٺو ته متان ڳالهه ظاهر ٿي پئي حضرت بي بي زليخا جي عشق جي خبر پئي ٿي، امتحان اچي ٿو، آزمائش اچي ٿي، حضرت بي بي زليخا هونء چوندي ته جان به قربان يوسف تنهنجي مٿان، سڀ ڪجهه قربان، سر صدقي ڪيان، ساهه صدقي ڪيان، ليڪن آزمائش جنهن وقت ۾ اچي وئي، سندس گهر وارو عزيز مصر دروازي تي اچي ويو، حضرت يوسف عليه السلام به تڪڙو ساهه کڻي پيو، حضرت بي بي زليخا به تڪڙو ساهه پئي کڻي، ٻنهي کي جو سردار عزيز مصر ڏٺو ته حضرت بي بي زليخا پاڻ ڳالهائڻ اڳ ۾ شروع ڪيو. دل نه ٺاريو سبحان الله ۾. هئي هئي سهڻي محبوب ڪريم جا عاشقو ٻڌو قرآن جو. حضرت بي بي زليخا جي مٿان عشق دنيا ته چوندي آ بس حضرت صديق اڪبر ڇا ڪيو حضرت سيدنا صديق اڪبر سڀ ڪجهه قربان ڪيو نبي ڪي ياد ۾ جو. نبي ڪي ياد مين جو اشڪ بار رهتا هي نبي ڪي ياد مين جو اشڪ بار رهتا هي مديني ڪي ليي وو بي قرار رهتا هي نبي ڪي ياد مين جو. ڏاڍي چئو سبحان الله. نبي ڪي ياد مين جو اشڪ بار رهتا هي مديني ڪي ليي وو بي قرار رهتا هي نبي ڪي ياد مين جو حضور ڪا جو يهان يار غار رهتا هي حضور ڪا جو يهان يار غار رهتا هي مزار مين ڀي وهي هم ڪنار رهتا هي مزار مين ڀي وهي. منهنجا سهڻا ادا. حضور پاڪ جي مٿان صديق اڪبر سڀ ڪجهه قربان ڪيو، ڪئي يا ڪونه ڪئي؟ حضرت بي بي زليخا جي مٿان امتحان اچي ويو، حضرت بي بي زليخا ڳالهائڻ شروع ڪيو، ڇا ٿي چئي؟ قالت ما جزاء من اراد باهلک سوءا الا ان يسجن او عذاب اليم. الله حضرت بي بي زليخا پنهنجي اڳ ۾ ڳالهه شروع ڪئي، متان سهڻو يوسف عليه السلام سڄي حقيقت ٻڌائي، چئي ٿي، ما جزاء من اراد باهلک سوءا الا ان يسجن او عذاب اليم. حضرت بي بي زليخا عليه السلام پاڻ شروع ڪيو ڳالهائڻ. ته ان جي ڇا جزا آهي، ڇا سزا آهي، جيڪو تنهنجي گهر واري جي طرف مٺائي سان هٿ وڌائي. حضرت يوسف عليه السلام چيو، عجب تعجب آ، اڃا مان سوچان پيو ته انهي کي ڪيئن بچايان، هي ته منهنجي مٿان چڙهي وئي. الله جي نبيء ڳالهايو ته نه سڀ ڪنهن ڳالهه جو شاهد هوندو آ. حضرت بي بي زليخا پنهنجا شاهد پيش ڪيا، ليڪن سهڻو نبي حضرت يوسف عليه السلام چئي ٿو، وشهد شاهد من اهلها، منهنجو هتي ڪو مٽ ناهي، منهنجو ڪو هتي عزيز ناهي، منهنجو ڪو هتي واقف ناهي، مان شاهد اهو پيش ٿو ڪيان جيڪو مٽ مائٽ به هن زليخا جو هوندو. حضرت يوسف عليه السلام، اي الله جا ٻانهو! سهڻي محبوب ڪريم جا عاشقؤ! اهو شاهد ڪير ٿيو؟ علماء ڪرام ويٺا آهن، ننڍڙو ٻار آ، صغير ٻار آ، اهو جيڪو آ سو پينگهي ۾ موجود هو، حضرت يوسف عليه السلام جي لاء اهو شاهدي ڏئي ٿو، ٻي ڪجهه به ڳالهه ڪانهي، ان ڪان قميصه قد من قبل فصدقت وهو من الڪاذبين وان ڪان قميصه قد من دبر فڪذبت وهو من الصادقين. ابا عرض اهو پئي ڪيم ته حضرت بي بي زليخا جي مٿان امتحان آيو. ته پاڻ کي بچائين، پاڻ کي حضرت يوسف عليه السلام جي مٿان بهتان به ڏنئي، پنهنجي بچاء جو ذريعو ڳوليئي، ليڪن حضرت محبوب ڪريم جا پيارؤ حضرت يوسف عليه السلام شاهد پيش ڪري ٿو، اهو شاهد ئي ڏئي ٿو جيڪو ننڍڙو ٻار آ، جڏهن يوسف عليه السلام جو ايڏو شان آ جو ان جي شان اقدس ۾ ان جي لاء گواهي ننڍو ٻار ڏئي ٿو ته منهنجي سهڻي محبوب ڪريم جو ڇا شان هوندو. بشر آ بشر آ بشر آ چئي چئي خلق ڇتي ٿي پئي آ. اڙي نبين جو شان اهو آ جڏهن يوسف عليه السلام منهنجي تنهنجي راڻي جو مقتدي آ، مقتدي جي لاء ننڍڙو ٻار ڳالهائي ٿو ته امام جو ڇا شان هوندو. بس بشر آ بشر آ. اڙي خيال ڪر وو بشر ڪي صورت ۾ ڪون ٿي يي مقام سدره سي پوڇيي. سبحان الله تو ته بشر ٿو چئي وو بشر ڪي صورت ۾ ڪون ٿي. يي مقام سدره سي پوڇيي جهان جبرئيل نه جا سڪي يي بشر وهان سي گذر گيا. اڃا به ڏاڍي سبحان الله چيو. وو بشر ڪي صورت ۾. ڪون ٿي يي مقام سدره سي پوڇيي جهان جبرئيل نه جا سڪي يي بشر وهان سي گذر گيا. نه ٿي روز شب پي ميري نظر مجهه ذات حق ڪي ٿي ڪيا خبر وو ملا تو گويا خدا ملا وو ملا تو گويا خدا ملا ميرا دل گما سي گذر گيا. اي سهڻا محبوب ڪريم! دنيا سڄي گمراهي ۾ ئي ڪو جيڪو آ سج جي اڳيان جهڪو پيو، ڪو آگ جي اڳيان جهڪو پيو، ڪو درخت کي پيو سجدو ڪري، ڪو باهه جي اڳيان جهڪو پئي، ليڪن منهنجا محبوب ڪريم! تو سڄي دنيا کي ٻڌايو ته قل هو الله احد الله الصمد اي درختن کي سجدا ڪرڻ وارؤ ڪنهن کي سجدو نه ڪيو الله هڪ آ ۽ لا شريڪ رب آ. ان ڪري شاعر چيو نه ٿي روز شب پي ميري نظر. مجهي ذات حق ڪي ٿي ڪيا خبر. ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. نه ٿي روز شب پي ميري نظر مجهي ذات حق ڪي ٿي ڪيا خبر پر وو ملا تو گويا خدا ملا ميرا دل گما سي گذر گيا. ابا سهڻو محبوب ڪريم اهڙن عاشقن کي مليو، توهان جهڙن سهڻن کي مليو، اهڙي محبوب ڪريم سان عشق ۽ محبت توهان جي لڳي وئي، اهڙو عشق محبوب ڪريم توهان جي دل ۾ اچي ويو، ميري نظر ۾ وو سما گئي، ميري خيال پر وهي ڇا گئي. او منهنجا محبوب ڪريم منهنجي نظر ۾ به تون سمايل آن. اي منهنجا محبوب ڪريم! تون منهنجي نظر ۾ به سمايل آن، تون منهنجي نظر ۾ به سمايل آن ته منهنجي دل ۾ به سمايل آن. ابا حضور پاڪ نظر ۾ به سمايل ته ڏاڍي ڏاڍي ته دل ۾ به. سوچ به مصطفيٰ جي عشق جي آ. سمهون ٿا به محبوب ڪريم کي ياد ڪري، خواب ۾ به محبوب ڪريم جو ديدار آ ته عاشق چئي ٿو ميري نظر ۾ وو سما گئي، ميري خيال پر وو هي ڇا گئي، ميري نظر ۾ وو سما گئي، ميري خيال پر وو هي ڇا گئي، تو ميري رات چين سي ڪٽ گئي اور ميرا دن امان سي گذر گيا. او منهنجا سهڻا محبوب ڪريم! هي رات جو ننڊون جيڪو سڪون سان ڪيون ٿا، ڏينهن جيڪو امن امان سان گذري ٿو، هي به سڀ تو محبوب ڪريم جو صدقو آ. ته منهنجا ادا! بشر بشر ته ڀلي چئه ليڪن محبوب ڪريم شان وارو آ. الله تبارڪ و تعاليٰ شل توهان کي اسان کي سمجهه ڏي. الله تبارڪ و تعالي سنت جماعت جو سينو مدينو ڪيو آ. ها جنهن جي سيني ۾ محبت ۽ پيار آ ۽ سڀني سان سنت جماعت جو ٺاهه آ. ان ڪري رب جو سڀني سان چاهه آ. آهي يا نه؟ هڪ آ ڏسو ته ولين جي مٿان. گستاخ لڳا پيا، مٽيء جا ڍير آهن، ڪجهه به ڪونهي، ڪيئن ٿي هنن جي دعا مستجاب ٿئي، ڪيئن ٿا تقدير بدلائي سگهن، ڪيئن ٿي بگڙي بنائي سگهن، ليڪن الله جا ٻانهڙؤ الله تبارڪ و تعاليٰ جي قرآن ڪريم ڪيترا اهڙا فيصلا ڪيا آهن، جن ۾ الله جي پيارن جو شان بيان آ. حضرت موسيٰ عليه السلام جي زماني ۾. ابا خون ٿي پيو هو. سمجهو ٿا ڳالهه. حضرت موسيٰ عليه السلام جي زماني ۾. ابا ڳالهايو نه ٿا ڀلا ٿڪجي پيا آهيو ڇا؟ حضرت موسيٰ عليه السلام جي زماني ۾ خون ٿي پيو. هاڻي ته امن امان آ خون ڪونه ٿا ٿين ليڪن ان زماني ۾ خون ٿي پيو. موسيٰ عليه السلام جي زماني ۾ الله جي نبي وٽ ماڻهو آيا سائين اسان جي مٿان الزام ٿو لڳي ته توهان خون ڪيو آ. تون الله جو نبي آن اسان کي ٻڌاء ته خون ڪنهن ڪيو آ؟ حضرت موسيٰ عليه السلام پنهنجي قوم کي چئي ٿو، بني اسرائيلن کي چئي ٿو، ان الله يامرڪم ان تذبحوا بقره الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو ته ڍڳيء کي ڪهو. ابا سوال هڪڙو جواب. ڳالهايو ڳالهايو سوال هڪڙو جواب. حضرت موسيٰ عليه السلام جو ائين چون ته ڇا ٿا چون قالوا اتتخذنا هزوا ڇا تون نبي به اسان سان مذاق ڪرين ٿو اسان سوال ڪيون هڪڙو ته خون ڪنهن ڪيو آ ۽ توهان چئو ته ڍڳي کي ڪو يا مذاق ناهي الله جو نبي فرمائي ٿو. قال اعوذ بالله ان اڪون من الجاهلين. الله جو نبي فرمائي ٿو ته مان مذاق نه ٿو ڪيان، الله جو حڪم آ، بهر ڪيف اها ڳئون جيڪو آ سو ڪٺي وئي، الله تبارڪ و تعاليٰ جي نبي کان پڇن ٿا ماڻهو سائين ڀلا ڳئون ته ڪٺي سون ڇا ڪيون ۽ الله تبارڪ و تعاليٰ جا ٻانها غور سان ٻڌو علماء ڪرام هيڏانهن ٻڌو الله تبارڪ و تعاليٰ جو نبي جنهن وقت ۾ ڳئون ڪهارائي ٿو ته اهي ماڻهو پڇن ٿا اسان هاڻي ڳئون مئل کي ڇا ڪيون؟ الله جو نبي فرمائي ٿو اضربوه فاضربوه ببعضها انهي گوشت جو مئل ڍڳي جو ٽڪرو انهي مرده شخص کي هڻو جيڪو مري پيو آهي هو ڍڳي به مئل آهي. ۽ اهو مردو به مئل آ. الله تبارڪ و تعاليٰ جو نبي فرمائي ٿو، الله جو حڪم آ، انهي ڍڳي مئل جو گوشت انهي شخص مئل کي هڻو ته مان رب ان کي زندهه ڪريان. ابا سمجهو ٿا ڪجهه ڳالهه کي. فاضربوه ببعضها ان ڍڳي مئل جو بعض گوشت کڻي ان شخص مئل کي هڻو. ڪذالک يحيي الله الموتيٰ الله فرمائي ٿو توهان مئل ڍڳي جو گوشت مئل شخص کي هڻو، الله فرمائي ٿو ته مان ان کي زنده ڪندس، الله هونء به زنده ڪري سگهيو ٿي، ليڪن اها ڍڳي دراصل الله جي ڪامل وليء جي هئي، جڏهن بني اسرائيل ۾ اهڙا ولي ٿين ٿا جو انهن جي مئل ڍڳي جو گوشت مئل شخص کي لڳي ٿو ته ان کي الله زنده ڪري ٿو ته پوء حضرت محبوب سبحاني جي دعا به مرده زنده ڪري سگهي ٿي. جڏهن بني اسرائيل جي امت ۾ اهڙا ولي آهن، ابا قرآن ڪريم پڙهيوسين نه سائين، ٻي ڪا ڳالهه ڪانهي. جڏهن ائين ٿي سگهي ٿو ته مصطفيٰ محبوب ڪريم جي امت جا ولي به بگڙي بنائي سگهن ٿا. ٻڏل ٻيڙا جب سي ديکي هي ڪتاب سيرت غوث الوريٰ. ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. جب سي ديکي هي ڪتاب سيرت غوث الوريٰ هو گيا هي دل اسير الفت غوث الوريٰ. ڪهڙو غوث اعظم؟ عاشق رب اوليٰ فرزند محبوب خدا لطف عاجز ڪيا بتائين عظمت غوث الوريٰ لطف عاجز ڪيا بتائين عظمت غوث الوريٰ. حضرت. حضرت غوث اعظم کي اسان مڃون ٿا، ڇا جي ڪري بني اسرائيل جي ولي جي ڍڳي ۾ الله تعاليٰ ايڏو فيض رکيو آ ته محبوب ڪريم جي غلام غوث اعظم ۾ به فيض الله رکيو آ. مدتون ڪي ڊوبي ڪشتي اڀري سطح آب پر. مدتون ڪي ڊوبي ڪشتي اڀري سطح آب پر. ايڪ ضعيفه پر هئي ايڪ ضعيفه پر هئي جب شفقت غوث الوريٰ. منهنجا ادا عرض اهو پيو ڪيان سنت جماعت جو حق جو مذهب آ قرآن ڪريم مان ثابت آ الله جي ولين جون ڪرامتون ته پري ڳالهه هلي وئي مان عرض اهو پئي ڪيم حضرت بي بي زليخا جو عشق سوڻ يوسف عليه السلام سان هو ليڪن آزمائش اچي وئي ته پاڻ کي بچائڻ جي ڪوشش ڪئي ليڪن حضرت يوسف حضرت سيدنا صديق اڪبر جي مٿان آزمائش اچي وئي پير جي هيٺان جيڪو آ سو ازدها لڳي پئي آ بلا پير جي هيٺ آهي اهو وار نجهجي ٿو حضرت سيدنا صديق اڪبر کي چئي ٿو اي صديق اڪبر مان ازدها بلا آهيان سالن جي پراڻي بلا اهڙو ڏنگ هڻنديومانء جو توهان جيڪو آ سو مهلت ئي توهان کي نه ملندي. حضرت صديق اڪبر چئي ٿو، موت قدمن جي هيٺ آهي، زندگي بخشڻ وارو راڻو منهنجي سيني سان آهي. ها سائين بي بي زليخا به دعويٰ ته ڪئي نه، آزمائش آئي ته هٽي وئي. مگر صديق ني پائون ڪو جنبش تڪ نه هوني the. ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. ٽائيم پورو ٿي ويو آهي ٽائيم پورو ٿيو. سائين مان کي ڪلاڪ مليو سو ڪلاڪ پورو ٿي وڃي ڪري مان اجازت پيو وٺان. حضرت سيدنا صديق اڪبر تي آزمائش اچي وئي. بابا ڇا اچي وئي؟ مگر صديق ني پائون ڪو جنبش تڪ نه هوني the بس يهي ڊر ٿا ڪهين آنکين نه کل جائين پيمبر ڪي. علامه شيخ شرف الدين بوصري ان ڪري چيو آهي، فالصدق في الغار والصديق لم يرمي وهم يقولون ما بالغار من ارمي. چئي ٿو ڪمال اهو آ، صدق به اتي آ، صديق به اتي آ، مرشد به اتي آ، مريد به اتي آ، عاشق به اتي آ ته معشوق به اتي آ ۽ استاد به اتي آ ته شاگرد به اتي آ. اها گهڙي ڪهڙي چئبي جنهن گهڙيء ۾ محبوب ڪريم جهوليء ۾ هجي. هڪ دفعي حضرت شير خدا مشڪل ڪشا رضي الله تعالٰي عنه سهڻي علي سائين کي رستي ۾ ملي ٿو. حضرت علي سائين کي صديق اڪبر ڏسي مرڪي ٿو. حضرت علي شير خدا پڇي ٿو، اي صديق اڪبر تون مرڪين ڇو؟ حضرت سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، علي تنهنجو شان ڏسي مان مرڪان ٿو، تنهنجي مٿان پنج مهربانيون اهڙيون جو ڪنهن جي مٿان اهڙيون مهربانيون رب ڪيون ڪونهن. حضرت علي سائين پڇي ٿو، سائين ڪهڙيون؟ حضرت صديق اڪبر چئي ٿو، توهان جي مٿان اهڙي مهرباني ٿي، الله جي گهر ۾ ولادت ٿي آ، محبوب ڪريم جي گهر ۾ پرورش ٿي آ. وڏي ڳالهه آ نه سائين. بابا الله جي گهر ۾ ولادت. بنا اس واسطي الله ڪا گهر جاء پيدائش ڪي يي اسلام ڪا ڪعبه هي وو ايمان ڪا ڪعبه. هو اسلام جو ڪعبو آ، برابر توهان وضو ڪايو، برابر توهان پاڪ ڪپڙا ڪيو، برابر توهان باوضو ٿي ڪيو، ليڪن قبلي کان منهن ڦيرائيندو نماز نه ٿيندي، ڪيترا به توهان نيڪوڪار هجو، علي عليه السلام جي محبت نه هوندي ته ايمان مڪمل نه هوندو. مجاهدا، حضرت صديق اڪبر فرمائي ٿو، اي علي تنهنجو اهڙو شان آ ته هڪڙي تنهنجي مٿان مهرباني آ الله جي گهر ۾ توهان جي ولادت، ٻي مهرباني محبوب ڪريم جي گهر ۾ توهان جي پرورش، ٽين توهان جي مٿان اهڙي مهرباني جو ڪعبة الله ۾ محبوب ڪريم توکي علي ڪلهن تي کنيو، ٽين مهرباني آهي، چوٿين مهرباني تنهنجي مٿان اها خيبر جي مقام ۾ محبوب ڪريم دهني لعاب تنهنجي اکين ۾ وڌو. پنجين مهرباني اها آهي جو محبوب ڪريم پنهنجي ننڍي نياڻي شان واري نياڻي توسان نڪاح ڪري ڏني آ. هئي هئي سڀئي چئو سبحان الله ڏاڏي چئو سبحان الله. عشق ڪي انتها سيد فاطمه بنت خير الوريٰ بنت خير الوريٰ بنت خير الوريٰ زاهده ساجده صائمه عابده بنت خير الوريٰ بنت خير الوريٰ بنت خير الوريٰ آهي تطهير هي تيري سر ڪي ردا هي عطاء خدا اور عنايت خدا تجھ سي قائم هي دنيا ۾ حسن حيا بنت خير الوريٰ بنت خير الوريٰ بنت خير حضرت علي شير خدا فرمائي ٿو ابا علي به علي آ نه سائين چئي ٿو اي صديق اڪبر ڳالهه ٻڌئي. برابر تو منهنجو شان بيان ڪيو، ليڪن پنج مهربانيون تو تي به آهن. تو تي به ڏاڍي دڳا، تو تي به پنج مهربانيون آهن. حضرت علي علي آ، ڪعبي چ ولادت. حيدر the مسجد چ شهادت حيدر the ڪعبي چ ولادت حيدر دی پر مسجد چ شهادت حيدر دی پر ارشاد هي ڪملي والي دا هي ديد عبادت حيدر the. حضرت شير خدا فرمائي صديق اڪبر. پنج تنهنجي مٿان به مهربان آهن. سيدنا صديق اڪبر چئي ٿو سائين ڪهڙيون؟ حضور ڪريم صلي الله عليه وسلم جو پيارو حضرت علي شير خدا فرمائي ٿو اي صديق اڪبر هڪڙي مهرباني توهان جي مٿان اها آهي جو هجرت واري رات الله جو محبوب ڪريم تنهنجي دروازي ڏي هلي آيو. ٻي مهرباني تنهنجي مٿان اها آهي جو غار ثور جي طرف جنهن وقت ۾ ويو ته تو منهنجي محبوب ڪريم کي ڪلهن تي کنيو. ٽين مهرباني آهي جيڪڏهن مون کي محبوبن ڪريمن هنج ۾ کنيو ته غار ثور ۾ اهو وقت تون ياد ڪر منهنجي محبوبن ڪريمن کي تو جوٽ تي ننڊ ڪرائي. ٽين مهرباني تنهنجي مٿان آهي جيڪڏهن خيبر جي مقام ۾ الله جي محبوبن ڪريمن مهرباني ڪري دهني لعاب منهنجي اکين ۾ وڌو ته جنهن وقت ۾ توکي نانگ ڏنگيو جهڙي طرح منهنجي لاء محبوبن ڪريمن چاهيو، اي علي! توکي ڪنهن ڊاڪٽر وٽ نه وٺي ايندم، تنهنجو ڊاڪٽر مان محمد پاڻ آهيان، تنهنجو علاج مان ٿو ڪيان ته اهڙي طرح صديق اڪبر توکي نانگ ڏنگيو، الله جي محبوب ڪريم فرمائي ٿو، صديق توکي ڪنهن ڊاڪٽر ڏي نه وٺي ايندم، تنهنجو علاج مان پاڻ ٿو ڪيان. چوٿين مهرباني تنهنجي مٿان اها ٿي، جيڪڏهن محبوبن ڪريمن جي گهران مون شادي ڪئي، منهنجي ڄڃ محبوبن ڪريمن جي دروازي ڏي هلي وئي ته ياد اٿئي ته تنهنجي نياڻيء سان مصطفيٰ شادي ڪئي، مصطفيٰ جي ڄڃ تنهنجي در تي آئي، پنجين مهرباني. منهنجو پاڻ ۾ پيار آ. مجاهدا هڪڙي حديث پڙهي مان دعا خير جي گهرندم. درود محبت سان پڙهو مان عرض ڪيان. علماء ڪرام گهڻا ويٺا آهن. جيڪڏهن زندگي وفائي ڪي ٻيو موقعو مليو ته وري ڳالهيون ڪبيون. صرف هڪ حديث جيڪا مان محنت سان توهان جي خدمت ۾ عرض ڪيم ياد ڪري آيو پر درود ڏاڍي پڙهو محبت سان. رياض الندره علامه محب طبري جو ڪتاب ان ۾ امام محمد بن وزير وڏو ڪامل ولي ٿي گذريو آ. ان هڪ عجيب روايت آندي. ابا ڪير حضرت امام محمد. سڀ چئو رحمت الله. ڏاڍي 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 چئو. چئي ٿو هڪڙي دفعي مون کي ٿوري پريشاني ٿي پئي. گهر ۾ خرچ جو پئسو ڪونه هو. ٻچڙا مون کان خرچ گهرن پيا. ڏاڍي پريشاني ٿي. ڏاڍي گهٻراهٽ ٿي. هيڏانهن خيال ڪيو خدا واسطي هيڏانهن خيال ڪيو. حضرت امام محمد علماء ڪرام ويٺا آهن. رياض الندر محب طبري جو ڪتاب ته 50 نمبر صفحو کوليو پهرين جلد کي ڏسو ان ۾ امام محمد فرمايو ته هڪ دفعي مون کي ڏاڍي پريشاني ٿي مان چيو ته ٻيو پريشاني جو ڪهڙو علاج آ ڇو نه مان پنهنجي مديني واري سائين کي سڏ ڪيان. اي الله وارا! ڏک جي ٽيم ۾ محبوب کي سڏ ڪندا آهن. علامه جامي صاحب چيو آهي ز مهجوري برآمد جان عالم ترحم يا نبي الله ترحم. امام جامي مصطفيٰ محبوبن ڪريمن کي سڏ ڪيا آهن. حضرت علامه شيخ شرف الدين بوصري چئي ٿو يا اڪرم الخلق ما لي من الوذ به سواک عند حلول الحادث الاممي. اي محبوب ڪريم! اي محبوب ڪريم! توکان سوا اسان کي سڃاڻي ڪير؟ ڏک جي ٽيم ۾ تون محبوب ڪريم مهرباني ڪندو آن. ابا الله وارن جو ڪم آ محبوبن ڪريمن کي سڏڻ ڪا الله وارن جي سنت آ. ابا ڪنهن جي سنت آ؟ ڀٽائي صاحب سڏ ڪيا آهن مديني جا شير هاڻي سڻ منهنجا سڏڙا مديني جا شير سڻ منهنجا سڏڙا ڀر مبارڪ پرهي آسي تنهنجي آسري مديني جا شاهه سڻ اسان جا سڏڙا ڪارڻ رب لاهس گورس جنهن سير ۾. ابا محبوب ڪريم کي سڏ ڪري ٿو. حضرت امام محمد جي روايت ٻڌو. حضرت امام محمد چئي ٿو مان محبوبن ڪريمن کي سڏ ڪري ڪري ۽ پريشاني جي عالم ۾ گهر ۾ ڪجهه به ڪونه هجي، گهر ۾ داڻو نه هجي، ماني ڪونه هجي، اٽو نه هجي ۽ انهي پريشاني ۾ مون کي ننڊ اچي وئي. رياض الندر علماء ڪرام ويٺا آهن، ذميداري سان مان عرض ڪيان ٿو، حضرت امام محمد فرمائي ٿو ته خواب ۾ منهنجي راڻي مون کي ديدار ڪرايو. بابا اهو خواب ڪهڙو چئبو؟ هئي هئي شل توهان اسان کي به اهڙو خواب نصيب ٿئي. جو ڪرم سي اپني شاهه امم. رکي مجھ غريب ڪي گهر ۾ قدم. هئي هئي. ميري شاهه ڪي نه هو شان ڪم ڪي گدا سي انهي ڪو پيار هي. جو ڪرم سي اپني شاهه امم رکي مجھ غريب ڪي گهر ۾ قدم. الله الله ابا اهو شان چئبو يا نه چئبو ابا جو وہ بلائي اگر يه به ڪجھ ڪم نهين پر آقا ڪي تشريف لانا بڙي بات هي سرڪار جو اچي وزير اعليٰ توهان وٽ اچي ٿو خوش ٿئي ٿو ڊي سي صاحب مهمان ٿئي ٿو خوش ٿئي ٿو ليڪن توهان اسان جي حاضري محبوبن ڪريم جي ملڪ ۾ لڳي تڏهن به خوشي آ پر راڻو اسان جي گهر اچي ته ڀاڳ وري پون، وو بلائي اگر يي ڀي ڪجھ ڪم نهين، پر آقا ڪي تشريف لانا بڙي بات هي، ان ڪي قدمون مين رهني ڪا مجھ ڪو ملي، مختصر سا ٽڪانا بڙي بات هي. ابا تنهنجو منهنجو آقا صاحب پاڻ وارو نبي آ. ڪيترو پاور آ وو اشارا ڪري ٿو يي سورج ڦري جس ڪي سجدي ڪو محراب ڪعبه جهڪي وو اشارا ڪري ٿو يي سورج ڦري جس ڪي سجدي ڪو محراب ڪعبه. झुके चाँद पर पहुँच जाना حقيقت سهي. آمريڪا چنڊ تي پهچي ويو، روس چنڊ تي پهچي ويو، روز پڙهو ٿا اخبارون ريڊين ۾ ٻڌو ٿا، ليڪن چاند پر پهچ جانا حقيقت سهي، پر چاند قدمون ۾ لانا بڙي بات هي. چاند پر پهچ جانا حقيقت سهي، پر چاند قدمون ۾ لانا بڙي بات هي. سهڻي محبوب ڪريم جا عاشقو هن کي خواب ۾ سهڻو محبوب ڪريم ديدار ڪرائي ٿو. هاڻي ٻڌو حديث ٽائيم پورو ٿي ويو آهي. هاڻي عرض ڇا ٿو ڪري پنهنجو خواب ٻڌائي ٿو. اوهان ٻڌندؤ خواب؟ رياض الندر ڪتاب عربي جو آ گهرايو ان ۾ پنهنجو خواب بيان ڪري ٿو. هاڻي ٻڌو رأيت النبي صلي الله عليه وسلم في المنام. سڀ چئو سبحان الله. فدنوت منه فقلت السلام عليك يا رسول الله فقال لي وعليك السلام يا محمد لك حاجة قلت نعم يا رسول الله ابا خواب ۾ به يا رسول الله چيو يا رسول الله ڪي نعري سي هم ڪو پيار هي جس ني نعرا يه لگايا اس ڪا بيڙا پار هي چئي ٿو مون سهڻي محبوبن ڪريمن کي خواب سائين ٽائيم نعرن جو ڪونهي ٻه منٽ ٻڌو. پنهنجي حقيقت ٿو عرض ڪري، رأيت النبي صلي الله عليه وسلم في المنام فدنوت منه مان سهڻي محبوبن ڪريمن کي ڏٺو ته مان اڳتي سري ويس، ويجهو ٿي ڪري هٿ ادب جا ٻڌي ڪري عرض ڪيم. السلام عليڪ يا رسول الله ابا سهڻو خواب ۾ آيو ته چئي ٿو مان اڳتي سرڪي ويم حضرت مهر علي سان ان ڪري چيو آهي نه حجري تون مسجد آ ڍولڻ نوري جھات the ڪارن ساري سڪن چئي ٿو ڪڏهن ته سائين مهرباني هتي اچڻ جي به ڪندو ڪر. اسان جي لاء مدينو پري آ، لاڙڪاڻو ته مصطفيٰ جي لاء پري آهي ئي ڪونه ڪو. حجري تون مسجد آ ڍولڻ، نوري جھات the ڪارڻ ساري سڪن. جيڪڏهن سرڪار ايندي ته پوء ڇا دو جڳ اکيان را فرش ڪرن، دو جڳ ادب ڏسو، دو جڳ اکيان را فرش ڪرن، سڀ انس و ملڪ حوران پريان. واه واه اي الله وارن جو عشق اهو آ. ڀٽائي صاحب رحمت الله فرمائي ٿو اچي جي هيڪار مون ساريندي سپرين پيرين ڌرين پنڊڙيون مان ته هنڌ وڇا. پر ساجن سڀ ڄمار گولي ٿي گذاري آ ته عرض ڪري ٿو فدنوت منه فقلت السلام عليک يا رسول الله فقال لي وعليک السلام يا محمد لک حاجة ڪهڙي پريشاني ٿي ٿئي جو مون کي سڏ ڪيا اٿئي. ڏاڍي رڙ چيو سبحان الله پريشاني ڪهڙي ٿئي. سرڪار آيا. محبوب ڪريم آيا ته مون عرض ڪيو، انا رجل خفيف البدع، انا رجل خفيف البدع وڪثير العيال، اريد ان تعلمني دعوات ادعو بها في سفري وفي حضري واستعين بها علي اموري. سائين خرچ ڪونهي. ببضاعة مزجاة سورة يوسف ۾ اچي ٿو نه سائين. سامان کي چئبو آ ته عرض ڪري ٿو انا رجل خفيف البداع سائين گهر ۾ ڪجهه ڪونهي ٻچڙا گهڻا ٿي ويا آهن تو مصطفيٰ کي سڏ نه ڪيان ٻيو ڪنهن کي سڏ ڪيان اور ها گهر ۾ ڪجهه به ڪونهي ٻچڙا مون کان گهرن ٿا پريشان ٿيم ڏٺم ته ڪهڙي وڏيري دروازي تي وڃان ڪهڙي M P M N A ڏي وڃان ڇو نه مان پنهنجي محبوبن ڪريمن جي سهڻي محبوب کي سڏ ڪيان جيڪو مهڻا نه ڏي ها. واهه ڪيا جود و ڪرم هي شاهه بطحا تيرا. سائين اجازت آ. واهه ڪيا جود و ڪرم هي شاهه بطحا تيرا جو نهين سنتا هي نهين مانگني والا تيرا. اي محبوب ڪريم! تنهنجي غلام کي ڪڏهن جيڪو آ سو جهڻڪ نه ملي آ، ڇا جي ڪري رب ڪريم توکي اڳي فرمايو آ، سائلن جي تنهنجي دروازي تي رش ٿيندي، لاڙڪاڻي وارا توکان گهرندا، عربي عجمي توکان گهرندا، محبوب ڪريم مان توکي تاڪيد ٿو ڪيان، سائلن جي تنهنجي دروازي تي رش ٿيندي، واما السائل فلا تنهر، جيڪو سائل اچي ان کي ڏيندو وڃجانء، مان رب توکي ڏيندو ويندم. الله تبارڪ و تعاليٰ جي محبوب ڪريم جو شان آ جو سائل کي نه موٽائيندو آ، ليڪن جتي به مصطفيٰ جا غلام آهن، حرم طيبه و بغداد جدھر ڪيجي نگاھ. سرڪار قلندر ڏي ماڻهو ان ڪري ٿا وڃن، غوث اعظم دربار ان ڏي ٿا وڃن ته انهن کي به ته تنهنجو ونڊ مليل آ. حرم طيبه و بغداد جدھر ڪيجي نگاھ، جوت پڙتي هي تيري، نور هي ڇنتا تيرا. ايڪ مين ڪيا ميري عصيان ڪي حقيقت ڪتني، مجھ سي سو لاک ڪو ڪافي هي اشارا تيرا. عرض پيو ڪيان انا رجل خفيف البداع ڪثير العيال، منهنجا قبلا ٻچڙا گهڻا ٿي ويا آهن. اريد ان تعلمني دعوات اهڙي ڪا دعا ڏس، فادعو بها في سفري وفي حضري واستعين بها علي اموري او راڻا اهڙي ڪا دعا ڏس جو سفر ۾ به پڙهان حضر ۾ به پڙهان اها دعا پڙهان ته منهنجا مشڪل دور ٿي وڃن. بابا ڇا ٿو سرڪار کان گهري؟ دعا. هاڻ سرڪار جو ونڊ ڏس. سرڪار فرمايو، اقعد وضع عليک ثلاث دعوات، مان توکي ٽي دعائون ٿو ڏئي ڇڏيان. واه واه سخي، واه واه سهڻا محبوب. اقعد وضع عليک ثلاث دعوات فادع بها في ڪل وقت شدة وفي دبر ڪل صلاة. مان توکي دعا ڏسان ٿو، مشڪل جي وقت ۾ ته پڙهجانء، ليڪن هر نماز کان بعد ۾ تون پڙهندو رهجانء. في ڪل وقت شدة وفي دبر ڪل صلاة قل يا قديم الاحسان يا من احسانه فوق ڪل احسان يا مالڪ الدنيا والآخره سرڪار اهي دعائون ڏسين ٿا ان کان پوء سرڪار مون ڏي نهاريو ثم التفت فقال اجتهد سرڪار دعا ڏسي پوء ڇا ٿا فرمائين مون ڏي نهارين ٿا ۽ پاڻ سمجهائين ٿا اجتهد ان تموت علي الاسلام والسنت. وعلي حب هؤلاء سرڪار جي ڀرسان چار نورانيون شخصيتون ويٺيون هن، سرڪار مون کي چون ٿا دعا ته پڙهندو ڪر ليڪن هي ڳالهه به تاڪيد سان اجتهد ان تموت علي الاسلام والسنة وعلي حب هؤلاء هذا ابوبڪر هذا عمر هذا عثمان هذا علي. سرڪار جي ڀرسان چار شخصيتون ويٺيون هن. ابا هذا جو امر ڳالهائبو آهي جيڪو حاضر هوندو. قرآن شريف ۾ آهي نه هذا يوم لا ينطقون ولا يؤذن لهم فيعتذرون ويل يومئذ لل. المڪذبين. قيامت جي ڏينهن حاضر هوندو نه، هذا يوم الفصل جمعناڪم والاولين فان ڪان لڪم ڪيد فڪيدون ويل يومئذ للمڪذبين. هذا جو سائين فرمائي ٿو، هذا ابوبڪر، سائين فرمائي ٿو دعائون ته پڙهندو ڪر ليڪن هنن سان منهنجو پيار آ تون هنن سان پيار رکجانء، هذا ابوبڪر، هذا عمر، هذا عثمان، هذا علي فانه لا تمسک النار، انهن سان محبت رکندي جهنم جي باهه تنهنجي ويجهو ايندي ئي ڪانه ڪا، دنيا جون مشڪلاتون آسان ٿينديون، سڀ پريشانيون دور ٿينديون، ابا محبوب ڪريم تاڪيد فرمائي ٿو. اوهان سهڻو سائين تاڪيد فرمائي ٿو. هڪڙو شعر پڙهندم پوء دعا. جو ديکا حال ميرا زار ابتر. سڀئي چئو سبحان الله. منهنجو حال جو پريشان ڏٺو سرڪار. جو ديکا حال ميرا زار ابتر. پڪاري رحمت محبوب داور. اڃا به ڏاڍي چئو سبحان الله. هي هي جو ديکا حال ميرا زار ابتر پڪاري رحمت محبوب داور نه گهبرا اي اسير ياس رحمت سڪون. سائين هيڏا خدا واسطي منهنجي محنت خراب نه ڪر يا ته نه چوندو ڪر اڳتي. ٿوري چانهه کي لڳو پيو آ. توب اسان ڏي نه مولي موالي آهن پر هتي بر گهڻي ڳالهه آ. توب هي سائين جلسي جو منتظمين آ. جو ديکا حال ميرا زا ابا پريشاني هئس نه سائين کي سڏ ڪئي ٻڌو بس مان هاڻي اجازت وٺندم. جو ديکا حال ميرا زار ابتر پڪاري رحمت محبوب داور. نه گهٻرا اي اسير ياس رحمت سڪون دل ڪي خاطر يي پڙها ڪر سڪون دل ڪي خاطر يي پڙها ڪر چراغ مسجد و محراب منبر ابوبڪر و عمر عثمان حيدر ابوبڪر و عمر عثمان حيدر ابوبڪر و جو ديکا حال ميرا زار ابتر پڪاري رحمت محبوب داور نه گهٻرا اي اسير ياس رحمت سڪون دل ڪي خاطر يي پڙها ڪر چراغ مسجد و محراب منبر ابوبڪر و عمر عثمان حيدر ابوبڪر و عمر عثمان حيدر السلام عليڪم. نعرہ تڪبير ادا الحمدلله جماعت ڪافي آ نعرو هڻو ته لاڙڪاڻي ۾ لاڙڪاڻي وارن کي خبر پئي ته ٻارهين مهيني وارو جلسو اڄ ٿي رهيو آ. اسان جا مهمان حضرت مولانا حمزه علي قادري صاحب جيڪي سڀاڻي تقرير ڪندا، مولانا حمزه علي قادري صاحب اڄ مهرباني ڪئي اٿئون ته اسان لاڙڪاڻي کي ڏسون به، عالمن جون تقريرون ٻڌون به. اهي تقرير خطاب سائين جو سڀاڻي ٿيندو اهي توهان سان گڏ ويٺا آهن مهرباني ڪئي اٿو ۽ مولانا سعيد احمد صاحب جيڪو سابق ديوبندي آ اهو پهچي چڪو آ بهرحال اچڻ وارو آ اسان جا اڃا ٻيا مهمان به آهن ابا 12 مهينن جو جلسو آ. هن ۾ گهٻرائڻ جي ڳالهه ڪانهي. راتيون ته ائين به گذرنديون هن. اب ڳالهايو. راتيون ته ائين به گذاريندو آ. هي الله ۽ الله جي پيارن، خدا جي محبوب جي پيارن جون ڳالهيون ٻڌ. خدا جو قسم آ.